كلي وما سي با لاكسيون كلاون الزويج هذا ماشي عندنا في كيكي الا كنزوجي لا بيتيتر ولا شنو ماشي عندنا في كيكي كي دي زوجة ما ود فكرتي كثير. صاحي تراك ميز ما فكرتي مي نكونوا زويجه Non, ce qu'il faut éviter. On dit là ce qu'il faut éviter. Alors, oui, c'est une idée, tu dis qu'on essaie une Faire idée. des idées. Oui, d'accord. On Des commentaires. On C'est ce qu'il faut s'arrête faire là, pour faire durer le mariage. L'écoute. Ça me tente que la قد تسمع سيسي والجازيز. L'écoute. يقلق الجازن. شيشي. الجازن حمل تمطوط تسمع سيس كده. Il faut s'écouter. Non, les deux, elle aime bien. Les deux, ماشي وتتهضر. Particulièrement, c'est un trait masculin. الجازن حملت ولا وينك سمح سيسن. ما إلا أنت اللي هضرك ما تهضر أنت اللي هضرك ما تهضر سا مارش با لا غتسمع كون يهضر يفكر والو بعد سنين وبعد سنين سي اوكي وبعد دير اون بلوس كودينا قريبه 10 سنين كي مزوجه ونفكر لي زاستيسيون قارثه صغار عالميه صغار ارجز كيف il faut choisir le moment ماشي ميم دو سكن ليدي انا ارجز نفسو سي سكن ليدي تدي تطلق بالك سي با لو مومون بالك العبد لي با دومور بالك سي با il faut choisir son moment ترجو ارجز ديالي دومور ايكوتي شتو ما دا بروبليم جو كان تواليت كان كيجي كان يشرح هذاك كيجي اي faut savoir l'amener ماشي لي reproches ce qui tue les couples c'est les reproches يونس يقال لك يمين خمريك هذيك تشري لك تشكا شو اللي ضاله شو بضاله وتخدم لي reproches سبحي كان ثورة لام les reproches c'est ça qui tue le couple ما إذا الجزنيا يزعل لك ما كان ني غاي ما اللي كان ما اللي رجزنا ديوغال هذه زار بلي تمطوسني ميد دي كان قموشيش يفن داش الشكيا كيف دا تمطوسني مزا كامل دير كان غولشو رجزني صافي دير الا واش زين تسخسر il faut savoir se dire des belles choses et savoir se faire des reproches il faut اتني دير الوقت نسن شي نابورت كال ماما ماشي رجزيك سي الخدمه يعيا ني غير كتصبح مازال شويه القهوه من تروح تستلقى مشاكل غاداين لا جورني لي غاشي الويكاند لي غاشي كي باغ اكسبيريونس نهضر اكسبيريونس تلقى هضر ديال الموفي مومون خدمه وصلت صغاره تقرا سكي مارش باش يداولوا ليكيليبر الكوبل سي ليكوت دي سين سي فري يقلق دي سين ولا تمطني على بوزوان دان سيغتان مومون عندها الفا اكستيريوريزي مي يفو ليكسبليكي والغاز نركز يفهم راه يبي با الدوفيني pas le deviner بلي كتشوجي ني particulièrement حوايج بعض مدير son avis et il faut savoir écouter les deux il faut choisir son moment éviter les reproches les reproches ça tue attention تفقر والله تصور بوان ديال الكوبل عنده تفقر même pas بدك tu es en train de faire un reproche تفقر même pas بدك ما زينكنيش راه ما كنتي en train de culpabiliser l'autre مثلا par exemple مثلا زرعان كي الحشيش ينوسيد كي صدار انا الحاجه كي قلنا سي ان روبروش باسكو tu l'accuses سي الحاجه اللي تخدم ضاره الوغ كو انا تقلب لا فراز ني لا ميم اوبجيكتيف لوبجيكتيف هي نمسك كي الحشيش نادي توكس اسي تقلب دو سورت اسكو ça va pas être un reproche ça va être juste une proposition c'est par exemple الحشيش شحال يجي شمسنا يديني شمسنا ندير حفيك واحد بلا ما تقبض صار البروش بلا ما تفكر لي زورت بلا ما تنوغم rien du tout faut savoir l'amener du bon moment et de la bonne façon éviter les reproches les reproches ça tue le couple merci très bien merci madame voilà باش تجلس بوغوس Mathieu mon pote bonjour encore tu dis pas bonjour à tonton اي زرقاء اي زمرق اي زمرق قماس شحال ديال et voilà يرقوا لنا في بروبلام يفيتي يرقول يفاكني يفيتي كاع شوفوا اللي تفهم دي كوريجي البروبلام اللي قلنا يراون تيس نو il faut savoir l'amener الجاز يرقولي واش يرقول باسكو يزرب بلي qu'il va être attaqué mais une fois الجاز تكون كان الامان ils se sentent en sécurité ils se sentent compris ils se sentent épaulés يزرب لي كل chose dire c'est pour votre bien commun et le bien بخامنون donc il faut gagner la confiance de بنادم il faut ça c'est des années de mariage c'est pas la première année la deuxième année de mariage عندها توضع l'équilibre كاينه c'est des années de travail كي قراسي والجاز قراسي سنسير دكتوراه ينك غارك de tous les côtés 10 سنين دكتوراه ناس سنخ خيري
اي زعما خير باك لي تصنض ايمانك تشيني الزريوره لم ميساج مي او ديبي امي يونو ميساج داك كومونتير داك يعني الله يبارك فين ميرتيك ميرسي بوكو فين ميرتيك دونك ارجازني فو tu apprends ماشي لا بروميير اني دو مارياج دونك كيتنا تميسيل وسالة مي لا باكا ومن بعد هاتيك شويه تفهموا ومن بعد دميسي شويه سكر وسكر كاع كنصبح صباح لاطاك نجي لاطاك لي ستازوني اللي راه ضربه دور ومن بعد شويه توا كذا شو كان هذا شو هو اللي كيفيك العبد نادي زعف ذا شو تغلط تكسر تغلط Au début, tu es de la colline, au début باش العقليه ديالي خبط ارتكارا شويه مي faut تشعر لا باسيونس سي كذا كازي واخا ما كذا خامي و دونيتا كي سي ما في ا موا جو في تو فير باش سا فا مارشي داين لي شوا ربي العالمية والله العظيم خلاصة القول مازال زوجها راه قري 30 سنة 29 سنة بالك مزياك في اللون دايا مي اركاز زيد